بو گون همیمسی قراردی صبحانه، ناهار و شامی مندن کئچینک. آمما او راحتلیقدا دئییل و بیر مشکلات وار. گئدییم، سویوقدور، دوندوم اولان. 1 دلار، 3 دلار و 5 دلار. بیزیم بودجه‌لریمیزده صبحانه، ناهار، شاما. و من قرعه‌کشی ائله‌یه‌جه‌یم، گؤروم صبحانه‌یه بلکه 1 دلار دوشدو. 70 مین تومندن گرک صبحانه یئیم. اولار، ولی ناهارا دوشسه نه جور؟ نه جور؟ 1 دلار، 3 دلار، 5 دلار. تامام. خوب، منیم عزیز باجی قارداشلاریم، متأسفانه یئنه گلدیم بیر دنه پیس خبرله. من بیلمیرم، نییه یئنه پیس خبر اولاندا من وئرم. ویدیو تا زمانی کی صبحانه یئییرلر، متأسفانه سسی از طریق میکروفون دوربین ضبط اولوب و بعضی یئرلرده امکانی وار کی، کلمه‌لری متوجه اولمایاسینیز. دوزدور، من زیرنویس ائدیرم. منتها یئنه ده اؤز بؤیوکلویونوزه بیزی باغیشلایین. بو کاغیذلار کی گؤرورسونوز، هره‌سینین ایچینده بیر بودجه وار. بیر، اوچ، بئش. بیلمیریک هانسی هانسینادیر. و ایندی آی فیلمبردار، بیرینی سئچ. بزرگ منی، چپت گل. آه، ائله بودور. سویوقدور. اورمیه‌نین هاواسی سوزدور. گل گؤرک صبحانه‌نی نئچه ایله یئیه‌جک؟ آغا، 3 دلار. 3 دلار بیز صبحانه یئیک، 3 دلار یئیک. آمما گئدک. گؤرسنمه‌دی، بو 3 دلار، 3 دلار، 3 دلار. گئدک. هارا گئدک؟ هارا گئدک؟ گلین گئدک. رخشی بیر گؤرسدیم بیله‌زه، بوندان بئله بونو چوخ گؤره‌جکسینیز ویدیولاردا. کئچین گئدک. Watch out, 'cause I'm here now and I'm staying. Claws out, this the fight that I've been craving. I know there's something inside of me, but it's been آ، اونو ییغما دا. اونو ییغما. آها، هارا گئدک ایندی بیز؟ دئییم؟ دئ. بالکونی. بالکونی؟ بالکوندا صبحانه وئریرلر؟ هه. گئدک. بالکوندا وئریرلر. Easy. صبحانه. بالکون، ها، صبحانه، صبحانه. گئدک. و اما آرتیست واقعی. خوب، گلدیک استادیوما. اورمیه‌ده حالا اورمیه‌لی‌لر بیلرلر هارادیر احتمالاً. حالا اورمیه‌لی اولمایانلار، اورمیه‌لی اولمایانلار دا بیلرلر هم نه‌دیر، هارادیر. چوخ معروفدور. گئدیریک باما. استادیومون بیر یئری وار، دامدادیر دا، عمو. دامدا دئییل. بام، آدی بامدیر، دامدا دئییل. گئدک گؤرک نه نه‌سیدیر. ایسته‌ییرم باهالیلیغینی اؤیرنمیشم. بیلمیرم، بو، بیزیم بودجه‌یه بیزه دولاجاق ایش گؤره‌سن. گئدک گؤرک نه اولور، بیلمیرم. آغا، آدی ائله بالکونی‌دیر. من گلمه‌میشدیم، بیلمیردیم. اوشاقلار دئییر، گده بالکونی‌دیر، بام نمنه‌دیر، گئدک بالکونی‌یه. آغا، بیز گئتدیک بالکونی‌یه، ولی بالکونی باغلی ایدی. خوشبختانه بغلینده‌کی دوکان آچیقدیر و گئدک گؤرک نه نه‌سیدیر. گئت. داداش، منه 210 مین تومن پولوم وار. صبحانه 210 مین تومن بیزه توی وئرسن. بلی. گئت، گئت. ائله وار، ائله وار. یاشا منیم. آغا، بیز گلدیک بورایا، منویا باخدیم. بیر دنه املت مخلوط. املت مخلوط 138 مین تومن قیمت. بیر دنه ده قهوه ترک دئییرم، 68. باهم جمع اولدو 206 مین تومن. موفق. 210 مین ایسته‌ییردیک، 206 مین تومن صبحانه تمام. گل سفارشیمیز گلسین. آغا، من گئتدیم سفارشی وئرم، دئدیلر املت مخلوطو پیشنهاد وئرمیریک و املت پنیری دئدیم یئرینه. ها. حلّی‌دیر. آغا، رخ کارا باخ. باخ، بیر من اؤلوم رخ کارا، املت پنیری، با متعلقات البته. بونلار من دئییردیم بلکه، صبر ائله. بو من دئییردیم بلکه سسدور. اصلاً مرطوب ایدی. آغا، گئدک یئیک، گئدک ناهارا. بای. آغا، من ایندی گؤردوم، اوشاقلار، ائله میکروفون ییغمیردی. حالا بیر شات ییغدیق، تزه‌دن ییغیریق بونو. بیلمیرم، کئچنکی‌لرده هانسیندا یوخ ایدی. اگر میکروفون خاموش ایدی، معذرت ایسته‌ییرم. صبحانه‌نی یئدیک، واقعاً عالی ایدی، کیفیت عالی بیر دنه صبحانه ایدی، حجمی، طعمی. حتماً پیشنهاد ائله‌ییرم گله‌سیز. دئمیرم خوشحالام کی، بالکونی باغلی ایدی، ولی خوشحالام کی، بو کافه‌یه گئتدیم، ماشین گلدی، گل بئله. حتماً پیشنهاد ائدیرم گله‌سیز، کافه یمن ایدی، استادیومدا، ائله بالکونون بو یانی ایدی. حالا بالکونون دا بیر شئی کی، ده چکیلریک. آخی ایندی باخ گؤروم، ساعات 12-نی بیر ربع کئچیر. بیز صبحانه یئدیک تزه. 12-نی بیر ربع. ایندی گئدک ناهارا دا، یاواش. من اصلاً آج دئییلم. ولی خوب، کئچ گئدک. آغا، ساعات 12-نی 20 دقیقه کئچیر. من آج دئییلم، من، من اصلاً آجلیغیم یوخدور. من بیلمیرم نئینیییم ایندی من. آج دئییلم ها، من آج دئییلم. گئدک ناهارا. آغا، کئچ بورا. بو بیزیم ایکی دنه کاغیذیمیزدیر. 1 دلار، 5 دلار، بیلمیرم هانسیدیر البته. کئچ گئدک. گؤرک ناهار نمنه یئیه‌جک. منی توتون. آی فیلمبردار. آی فیلمبردار. آی، آی، آی. 5 دلار. گئدک ناهار نمنه یئیک. وای، هر نمنه یئیه بیلیریک. هر نمنه یئیه بیلیریک. یئیه بیلیریک. هر نمنه کی یوخ. هر نمنه کی یوخ، ولی خوب، یئیه بیلیریک. گل بورا، گل دریک. Mister Drake. What the hell? اوستام دریک، آغام دریک. طویل، طویل. باخ، گؤروم بیر، آخی بیزن، من ایندی تزه صبحانه یئدیک. یاریم ساعات اولماییب هله. ساعات 1-ه قالا بیر. بعد ایندی گئدک 5 دلار وئرک ناهارا. من اصلاً آج دئییلم. شاما دا آجیخاجاغام. شام 70 مین تومنله، دلار ایندی 69، 70 مین تومن ده هله گیردی ائله‌جک. 70 مینله من نمنه یئییم؟ 70 مینله من نهایتی ائلیه بیلم دریک. دریک، دریک، دریک. لله‌شلریم، ناهاری بیز گلدیک تورکمالا و حالا بورادا ائله‌مک اولار 5 دلارا بیز ده تییله. یادیما دوشدو، من گئدک شهربازی‌یه بیر آز اوینایاق، گؤرک نه، ائله. گؤتسم نه اولار؟ آ، قویسام یئنه گئده‌جک ده. آ، ایندی من نییه دالا گئدیرم؟ من دالا گئدیرم. من دالا گئدیرم. من دالا گئدیرم. آغا، آها، او جوردور. سن بئله اؤیرشدیم، گل. داداش، مندن ییغاجاقسان. گل ده، گلدیم سونرا. گل گؤروم اونو. اوغول، گئت گؤر. گئت اوغول، گئت. گئت، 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 گئت. گئت. سلام. آغا، بو پایه یک ایسته‌ییر. سن بئله. آغا، آو! ساخلا، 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 ساخلا. ای، بیپ ائله‌میر. وای، وای، وای. Tokyo Drift، Tokyo Drift. رضا، Tokyo Drift آهنگی قوی اوستونه. رضا، رضا. اولان، نه اولور لان؟ Fast and Furious. Fast and Furious، سریع خشن. تحت حمایت کمیته امداد، هزینه بسیار، بودجه پایین. سلام. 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 خوبی؟ بابا، بو Fast and Furious-ی بو جور رکورد ائدیرلر ها، گؤرورسونوز؟ او پرده سبز ایله ییغیلیر. من live action ییغیرام. وای دده، وای دده، وای دده. گئدک، ییمریق ووراق، ییمریق، کت یومروغا، گل. ساخلا من سویونوم، ساخلا من سویونوم. قوی من سویونوم. هزینه، هزینه، داداش، قوی هزینه‌نی ووروم، باخ، باخ، باخ. سونرا دئیین، طاهر هزینه ائله‌میر. بیز ائله آتا-بابادان بوکسر ایدیک. موتوزادیم چیخماییر منیم. عزیز دوستلار کی، گله‌سیز بورادان بئله قاچیرسینیز، بئله، بئله گیریرسینیز. بو جور دئییل، قادایلا. بونو کی، بورادا دوراسان، easy حالتده. بیر، ایکی، اوچ وورمایاجاغام، صبر ائله. بو جور ووراجاقسان بونو. و سیچاسان. 512. آها، بیر ده، بیر دوشدو. کتلی مدلی گرک ووراسان، بو دوز دئییل. آیاق 512 ایدی، ایندی 509. گل بورا. اصولی گرک ووراسان. پس بو نتیجه‌یه یئتیردینیز سیز ده، گرک اصولی ووراسان، اصولی بهتردیر. ممنونم. کلاس‌های VIP آموزش بوکس به طاهر حضرتی. آغا، بیز گلدیک تورکمالدا آغا ایندی. الان ناهار تاپدیق. حالا نمنه قدر مکافات چکندن سونرا دئدیلر فیلم ییغمایین. ییغمایین. حالا بو خانیمگیل قبول ائله‌دیلر، اللری آغریماسین. خانیم بیزه حالا چهارفصل ایله Thai chicken، Thai chicken پیشنهاد وئردی. بیز چهارفصل دئییریک. چهارفصل به قیمت 350، 30 دا نوشابه گلیر اوستونه. 305. 335 مین تومن اولاجاق بیزیم ناهاریمیز. چوخ ممنونام خانیمدان. فست فود دانیال تبریز، شعبه‌ی اورمیه‌دیر بورا، تورکمالداییق. Number one. خوب. گئدک کی، گؤرک قازاناق. خوب، بیز سفارشی وئردیک، ایلشدیک. جمع کل سفارشیمیز اولدو 335 مین تومن. بیر دنه کوکاکولا، بیر دنه ده بو گئده‌لردن پیتزا، چهارفصل. گئدک گؤرک نمنه‌دیر. اصلاً ده آج دئییلیک. اصلاً آج دئییلم. یعنی زور غذاسیدیر بو. بیلمیرم. گئدک. وای دادا، بونو کیم یئیه‌جک؟ چوخ ممنونام. اولان، بو نمنه‌دیر اولان؟ باخ، بیر روخا، باخ، بیر چوخ خوشحالام، ولی چوخ ناراحتام. بو چوخ یئمه‌لی بیزه ده بنزیر و من اصلاً آج دئییلم. قوی بیر تست ائله‌یک گؤرک نه جور. قوی بیر ووراق، بیر دنه ووراق. باخ، بیر چهارفصلدیر. ها طرفیندن یئییم، بیر قیراغیندان باشلاییم یئییم. باخ بورا. چوخ باغیشلایین کی، بو صحنه‌لری گؤرسدیرم ها بیله‌زه. ولی خوب، یا الله. واه، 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 چوخ یئمه‌لیدیر. آمما آج دئییلم، من آج دئییلم. والله. گئدک یئیک، گئدک یئیک. آغا، بیزه کشف ائله‌دیم. بو چهارفصلدیر، خوب. ایندی بو یای اولور. بو قیش اولور، بو باهار اولور، او دا او بیریسی یای اولور. یوخ، نمنه قالدی؟ پاییز اولور. منیم قیافه‌مه باخ، من چوخ دوزلویام. من کلاً دوزلو بیر اینسانام، بیلیرسینیز؟ پاتلیرام. اولان پاتدیرام اولان. جیریلدیق، بسدی، یورول، آج. آی، وای دده. بیر دنه فکت ایسته‌ییرم گؤسترم بیله‌زه. هر اوغلان و کیشی ماشینا میننده. دقیقاً بودور. و بورادا دوستو چؤنور، دئییر کی، بیلن بیلدی. ایندی ساعات الان دقیقاً 4-و بیر ربع کئچیر. بیر فیکریم 1 ساعات، 2 ساعات زاد کئچیر ناهارین اوستوندن و واقعاً اؤلورم. اولان اؤلورم، نم-نمنه کیمی. من بیلمیرم نه جور یئییرلر بونلار. چوخ چتیندیر. من اصلاً دئمیرم، آمما من چوخ غذا یئییرم. ولی بو کی، البته صبحانه‌نی بئوخ یئدیک، او صبحانه‌نی چوخ بئوخ یئدیک. صبحانه‌نی بیر آز واختلی یئسه، ساعات نئچه ایدی صبحانه یئدیک؟ 11، 12 ایدی. او زامان صبحانه اولار، او صبحانه 12-یه صبحانه قالار. بیلمیرم، شام نه جور. شام بیر دلاردی. آمما بیلمیرم. شامیمیزا قالدی 70 مین، 70 مین. نه یئمک اولار؟ یعنی سگ همبرگر آلماق اولار. والسلام. Easy. گئدک گؤرک شاما نمنه یئتیشیر. آللاها توکل. خوب، خوب، خوب. ساعات 8-ه قالیر 20 دقیقه. چوخ سویوقدور. بو گون اورمیه بیلمیرم نییه بو جور سویوقدور. هامی دئییر ها. اورمیه ائله ذاتاً بیر آز کوهستانی‌دیر. سویوقدور. بو گون ده چوخ سویوقدور. بیلمیرم نییه. گلدیک شاما. منیم ذره آجلیغیم یوخدور. بیر ذره ده دئیه‌سن آجلیغیم یوخدور. آمما دا مجبوروق یئیک. ساعات 8-دیر. دای بیلمیرم دای. گئدک گؤرک نمنه تاپیریق. کئچین. راینو بورگر. بورگر. راینو بورگر. واقع در خیابان برق. آغا، بونلار، باخ منه، داداش، منی توت، بونلار هزینه وئرمه‌ییبلر ها. من حالا هر یئره گلیرم، گؤستریرم بیله‌سین. چوخ سویوقدور، بیلمیرسن، آمما ائشیکده اوتوراجاغام. بیلمیرم نییه، سفئه‌یم. ذره یئریمیز یوخدور، گئدیریک 70 مین تومنه نه اولدو سفارش وئرک، فیلمبردار پاتدیر. من ده پاتدیرام ها. فقط بیر دنه سفارش وئرک، بونو آجام. کئچ، کئچ، کئچ. سلام علیکم. آغا، یورولمایاسان. داداش، 70 مین تومن پولوم وار، وار یوخومدور. نمنه وارینی وئره‌سن منه؟ برگر وئره بیله‌سن؟ منه بیر دنه برگر وئر ده. تامام، یاشاسین. گئدک تا آماده اولسون، بیز ده بیر دنه بونلاردان. آغا، غذامیز گلدی. من آج دئییلم، آمما بؤله‌جک، آغا. من دئییرم، بایاقدان دعوا ائدیریک غذا دئییرم، داداش، بؤله، من آج دئییلم. رخ کاراباغ، رخو توت، رخو توت. قشنگ، ماشاءالله. دوز 70 مینی دولدوردو، آغا، یورولما. بودجه‌میز، فیکریم، کامل بودجه‌نی دولدوران بوگونکو ایدی. یعنی، بوگون آخشامینکی ایدی. دوز 70 مینی دولدوردوق و آج دئییلم. آمما آج دئییلم. گئدک، قوی بیر تیکه یئییم، گؤروم نه جوردور. آغا، گؤیلوز ایسته‌مه‌سین. دلت نخواد. ممد، اوره‌ییندن گلیر بونو یئمه‌یه‌سن، داداش. برگری. برگری دئییرم، یوخ، برگری دئییرم. ییغیسان؟ ییغیسان دا؟ ییغیسان؟ اوش، اوش، اوش. ییغ، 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 ییغ. وای دده، آجی اولدو بئله. یاندیم. یاندیم. گئدک یئیک. اؤلورم. خوب، بو دا بو ویدیوموزدان، عزیز دوستلار. اگر بیر خاص کانتنتی مد نظرینیزده وار، منه دئیین. بو مدلده، بو سبکی چالشلردن انواع اقسامین من باخارام. اگر خوش اولسا، حتماً رکورد ائلرم. اگر بو ویدیودان خوشونوز گلدی، چوخ ممنون اولارام ویدیونو لایک ائله‌یه‌سینیز و کانالیمیزی سابسکرایب کی، بؤیوک حمایته احتیاجیم وار. ویدیولار حالا او جور کی گؤرورسونوز هزینه‌بردیر و فعلاً کانال هئچ درآمده یئتیشمه‌ییبدیر. چوخ ممنون اولارام بیله‌زدن و سویو زام آجی. آه. آه.